واو زبر و واو زبر و ميم زبر ألف مد ما وما جب اوپر ما دو تو زیادہ لمبا کرنا ہے وما وما حمزہ زبر دال اد حمزہ زبر دال اد وما اد وما اد را کڑی زبر را ادرا ادرا اس میں مجھے یہ والی یا جو ہے سائلنٹ ہے وما ادرا وما ادرا کاف زبر کا کاف زبر کا وما ادرا کا وما ادرا کا پھر پڑھتی ہوں وما وما ادراک میم زبر لام مل میم زبر لام مل یہ جو دو الف ہے نا بیچ میں یہ سائلنٹ ہے میم کو لام میم زبر لام مل میم زبر لام مل قاف زبر الف قاف قاف زبر الف قاف مل قو رازیری رازیلی ملقاری ملقاری عین زبر ع عین زبر ع ملقاری ع ملقاری پھر یہ گولتا ہے تا پیش تو ملقاری ع تو ملقاری ع تو یہ بجو اب جو ہے نا یہ گولتا اس کو ہا بنا دیں گے عین زبر ہا اہ عین زبر ہا مل قاری اہ مل قاری اہ اپنی آیت پڑھو وما ادراک وما ادراک مل قاری